درد دارو دل دلت بیاه رت لت دے بدو درد دارو دل دلت بیاه رت لت دے بدو تونی جتو پتنال پت لت دے بدو ساکو جبتا دول دا چاکے جی ہو دی ہے جھمل ساکو جبتا دول دا جاکے جی ہو دی ہے جھمل ساکو جبتا وہ دول دا ہے ساکو جبتا دول دا ساکو جبتا دول دا جاکے جی ہو دی ہے جھمل ਇਹ ਤਾਂ ਸਹੀ ਦਾ ਹੁਕਮ ਤੇ ਆ ਨਾਲ ਨੱਚ ਨੱਚ ਦੇ ਵਦੋ ਅਸਾਂ ਨਾਲ ਸਾਵਲ ਅਲੇ ਸੋ ਕੇ ਕਹਿਣਾ ਅਸਾਂ ਨਾਲ ਸਾਵਲ ਅਲੇ ਸੋ ਸਾਵਲ ਅਲੇ ਸੋ ਕੇ ਕਹਿਣਾ
عاشق رسول دا کلام ہے سارے کئی دوست سارے جان دے مولوی محمد یار غنی شریف والے دا کلام ہے لاہور دے وچ خطاب وچ کرنے مجمع دے وچوں کہہ اٹھ کے سوال کیتا جو حافظ صاحب ساگو اے دسو اسا دے نبی سید چندر کدو ٹکڑے کیوں کیتا ہے سارے حضور چندر کو دو ٹکڑے کیویں کیتا ہے آپ عاشق رسول ہیں آپ حضرت صاحب ایویں اشارہ فرمایا انگل دا آپ مولوی محمد یار صاحب دا فرمایا میرے حضور چندر کو دو ٹکڑے ای کیتا ہے دے اشارے نال میں جو کتے نے نا صحیح اٹھاؤ جو عمارت پھٹی ہے ائی رہتا ایویں پھٹی گئی ہے او جو میرے نبی سے ایویں کیتا ہے ਉਹਨੂੰ ਲਾਹੌਰ ਤੋਂ ਦਿਨ ਖਾਨਪੁਰ ਜਿੱਤਾ ਕੱਚ ਤੇ ਪਾ ਦਿਵਲਾ ਗੜੀ ਸ਼ਰੀਫ ਹੁੰਦੇ ਕਿ ਉਹ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਦਾ ਕਲਾਮ ਹੈ